بسم الله وولد ومنفس قدوس أحد أملاك سلام بويتنا أملاكنا مدحنينا نيوس كريستوس مسكولاتكم يكون أبسفر اللي خرنعت علم زلهم كمي حديركم እግዚአብሔር አምላክና ክሳብ ዚ ሰዓትን ዕለትን ስለዝጽናሕና ስሙ ካብጽና ባለም ክሳባጽና ባለም ዝኸበረን ንስመስግነን ይኹን ምሳሌ 12 ቁጥር 8 እንታይ ይብል ሰብአይ በመጠን ፍልጠቱ ይናአድ ቄናን ዝልቡ ግና ይናዓቅ ይብል ማለት ስለዚህ ኣብዚ ጥበበኛ ሰሎሞን ዘሰምረና ዘሎ ወይ ከዓ ዝገልጸልና ዘሎ ብዛዕባ እንታይ እዩ ብዛዕባ ሓደ ሰብ በመጠን ፍልጠቱ ከም ዝናአድ ወይ ከዓ ናዳ ከም ዝረክብ ወይ ከዓ ትክክለኛ ናዳ ዝረክብ ሲ በመጠን ፍልጠቱ ምዃኑ እቲ ሰብኣይ ዝበሃል ሲ ኮማ ዓይነት ምዃኑ ቄናን ዝልቡ ድማ ኩሉ ሰብ ከም ዝንዕቆ ይዝገልጽ ዘሎ ማለት እዩ ቄናን ዝልቡ ብኸመይ ዝፍለጥ ሰብ ዝንዕቆ እንተዳኢልና ቄናን ዝልቡ በአዘራርቡ ዝፍለጥ ፈላጥ ሰብ ድማ በመጠን ፍልጠቱ ወይ ከዓ መጠን ናይ ፍልጠቱ በኸመይ يفلت هذا تباهل لما بأزراربو مالتي سلازي كل سب بمنتاز فلت بأزراربو مالتي جلسب أزراربا كلت أزراربا أنتي مخانو ويكا أزراربا تتخكلين أزراربا أنتي مخانو بزي مردع نتي زعجرجر نتي زربش نتي قالات زأكب ويكا زدرادر ويكا أنا تصرف زأكب نتي بدع زأكب كل الزربا زلوز مسلم سوات كله اليوم جلسب كأ عوي للزرب كلا الزرب زلو كمسلم خالي مالتي جلسب كأ قصي للزرب كلا الزرب زلو كمسلم خالي جلسب كأ ببحنت الزرب كلا الزرب كمسلم خالي مالتي جن أي كلا الزرب معك أني كم يكون مالتي كلا الزرب مالت نمن انتهي الزرب اللي خام فلات مالتي أبنتسي نقول عت الزربون نعبت الزربون أبين نمانن انتهين إذا كل فلالخة مستفلت زي غل الزرباز بهال مالتي بزح جزء أب حدار أجرجر ويك أب أسس فتر بزح جزء أب أكوب سبات بأسس فتر انتهيو التي زرباز مصوي مالتي ويك أكل الزربا انتهين من وي أبي معاس بخمي فليخة زي مفلات تي توزو قالات سي زربا بهال سلازي كل الزربا ديو كنت زربا نخد فلتسي أم انتاين من ملكات نتزربا مزيت فلاليو نسي مالتي سلازي نمنن انتاين تزربا لخا مالتي معاسن أبين إز فلاليخا زي مفلات زي مقال زربا بهال مالتي شعو ات زي مقال زربا انتاين مسألكا سعبينو بأسن عقرقرن ربيشاني مسألكا مالتي كينا نزلو بزبولو بأنصارو دما كلا الزربا زمسل بزوح قالات كوص خاليو جن اتزوصو زلو نمنتا علامه مخانو اتسب اتسمع زلو تسمع سفولتي مالتي مغنياتو كلا زربا زلو زمسل جن كا قنان زلبو مخانو لبس قنان مخانو ممتا خاتفلطو منچم سب اب لبود سب اتي لبود سب كمرمر زخل سب يلن مالتي مغنياتو لبود سب ايركبني يلو ولو اب كلام عرف طبيعنا سلومون እግዚአብሔር ጥራሕ ይስፈልጦ ማለቲ ግን ቅኑዕ ዲ አይ ቅኑዕንስ ብዘረባ ይኻትፈልጦ ንሰብ ማለቲ ወይ ካ ዕቡይ ዲ ትሕት كلا زربا لودي يقولون كأن زلبودي ولا استخكلين قنع زلبوسي بزربا يقول زفلت مالتي نبز حسبات تتعلم تاع حجي سخاسي وشتخاز أمن له وشتخاز بالك أكبر زبل كألو زربا مالتي سبسي بقى وشتو زبالو دليو تقبر كم زلو ناي سباي تسمع بقى از عينو تنديو ناي سباي تسمع وشتخاز بالك أكبر ولو مالتي زخا أجيجاي مالتي مجمر تا سب وشتو بزمس قالو حساب ويكا وشتو بزبالو زي كون خمر راح زلو نسو نوشتون ندقيون كم حدرالو نسو اتساب مالتي مغنياتو وشتخا بزي زخوان نقر ابو وشتخا زومس حساب ولا حد يلن مالتي مغنياتو زخوان حساب اتحساب تباهيلو كم زاربا زوز كابيز متصيف كاب وشتخا يكونن وي كاب مرخا فلفيلو ايكونن زمص مالتي كاب دقي زمص نمنتاي كلتا عين هبنا እግዚአብሔር በቲ ዝራእናዮ ዓይንና በቲ ክልተ እዝና ሰማዕናዮ በቲ ዝሽትት አፍንጫና ወይ ከዓ መሸተቲ እንጥቀመሉ በቲ እንዛረበሉ ዘለና አፍና ማለት እዩ በቲ እንድህሰሉ ኢድና በዚ ሓሙሽተ ህዋሳት በዚ ዝመጽቲ ሓሳብ ኮይኑስ እንደገና ዘረባ ኮይኑ ዝወጽ ዘሎ ብደገ ዝመጽይ ማለት እዩ
ስለዚ ንስኻ እንታይ ኢኻ ኮይንካ ዘለኻ ከም ኣብነት ከም ማሽን ውሰዶ ማለት ንስኻ ማሽን ኢኻ ማሽን ዝኾነ ነገር ናብ ኣእቲኻ ብጥርኡ እንተዳኣ ኣውፅያቶ ሓደገኛ ኸውን ማለት እዩ ወይ ከዓ ዘይከውን ጌራ እንተዳ ኣውፅያቶ ሓደገኛ ኸውን ማለት እዩ ታይዳ ከም ዝግብኦ ጌራ እያ ተውፅኦ ማሽን ማለት እዩ። ንስኻ ድማ ብደገ ዝመፀ ብእዝንኻ ዝሰማዓኻዮ ብዓይንኻ ዝረኣኻዮ ወፍንጫኻ ዝሰተትካዮ ብኣፍካ ተዛሪብካ እሞ ብዘረባ ተመሊሱ ዝመፀካ እዚ ኩሉ ጾሚቕካ ሓሲብካ ኣገናዚብካ መዓዝ ተውፅኦ ንመን ተውፅኦ እንታይ ትዛረብ ንመን ትዛረብ ፈላሊኻ እንተዘይፈሊጥካ ውሽጥኻ ዝበለካ ተደኣ ኮይኑ ብውሽጥኻ ዝኾነ ዝሰማዕኻዮን ዝረኣኻዮን ክፉእ ዝሰማዕኻዮ ድዩ ሕማቕ ዝረኣኻዮ ድዩ ኩሉ እክብ ኣቢሉ ክነግረካ እዩ። ንስኻ ድማ ብኡ ክትምራሕ ኢኻ ሽዑ ገለ ዝዘረባ ኣለካ ዘይኮነስ ዓሻ እውን ከብለካ እዩ ማለት እዩ። ብመንገዲ ዕሽነት እውን ከም ትመላለስ ክገብረካ እቲ ውሽጥኻ ትብሎ ዘለኻ ንውሽጥኻ ስማዕ ዝበሃለካ ዘሎ ማለት እዩ። ስለዚ ኣብ ውሽጥኻ ዘሎ ብምሉእ ካብ ደገ ከም ዝመፀ መጀመርታ እመን ማለት እዩ። ቃል መፅሓፍ ቅዱስ ይብል ንኣብነት ነዚ መረዳእታ ዝኾነና ምስማዕሲ መጀመርታ እምነት ይበሃል ማለት እዩ። እምነት ኣሎ ምሽ እምነት ኣሎ ዘረባ ሓሳብ ዝኩሉ ንዝርዝሮ ካብ ውሽጢ ዝመጽእ ዝመስሎም ብዙሓት ሰባት ማለት እዩ። እምነት ካብ ምንታይ ትመጽእ ካብ ምስማዕ ትስማዕ እንታይ ቃል እግዚአብሔር ማለት እዩ። ክሕደትካ ካብ ምንታይ ትመጽእ ካብ ምስማዕ እትስማዕ እንታይ እዩ ሕማቕ ክሕደት ሕማቕ ናይ ሰባት ዝተፈላለዩ ከመይ ገይሮም ሰባት ክሒዶም ከመይ ገይሮም ኣታሊሎም ምስ ሰማዕኻዮ ብልብኻ ጌርካ ተውፅኦ ማለት እዩ። ስለዚ ኣብ ልብኻ መንበዛዘን እንተዘይ ጌርካ እቲ ኣብ ውሽጥኻ ዘሎ ብደገ ዝመፀ ጾሚቕካ ወይ ከዓ ንመን እንታይ ይግባእ እንታይ ንመን ትዛረብ ፈላሊኻ ክትመዝን እንተዘይክኢልካ ንስኻ ሰብኣይ ከብለካ ኣይክእልን እዩ ማለት እዩ። ስለዚ ሰብኣይ ብመጠን ፍልጠቱ ዝናኣድ ዝብሎ ዘሎ እምበር ጥበበኛ ሰሎሞን ነዚ ማለት እዩ። ሰብኣይ ዝበሃል ጉልበት ዘለዎ ዘይኮነ ሰብኣይ ዝበሃል ዝፃረፍ ዘይኮነ ሰብኣይ ዝበሃል ዝራጋሕ ዘይኮነ ሰብኣይ ዝበሃል ብትዕቢት ዝዛረብ ዘይኮነ ሰብኣይ ዝበሃል ነቲ በእዝኑ ዝሰምዖ ብዓይኑ ዝረኣዩ ብደገ ዝመጽእ ሓሳብ ንመንን መዓስን እንታይ ይግባእ ፈላልዩ ጾሚቑ ከከም ዝግብኦ ዘውዕሎ እዚ ሰብኣይ ዝበሃል ማለት እዩ። ስለዚ ገለ ዘረባ ድማ ንሱ እዩ ማለት እዩ። ወስብሐት ለእግዚአብሔር።